السلام عليكم ورحمة الله وبركاته. أكم نجا فيا هسني الحمد لله نجا كوتي. ورون يوتيوبي كان فادسي تاتن سبسكرايب لايك كودا. نفانا ترى سنين جرا كقالي وني في جارو وانتي يوم دكيسانو بيتا سوا ولي فاتانو. يوتيوبي كان سبسكرايب ناف كودا مال في عندي أنا دسي دوان تيف نججبه سوق أبدان وندكيسانو سنين جالدا. أردا مالتو نمودة تسيتاني. Adda goddanyootati bira deema jedhe. Kazaani walla keessan jira baay'ee natti toleeti marga san keessa taa'uu nan jaaladha. Achiin booda anaa gad taa'ee viidiyoo isinii waraabu jiruuti. Kazaan makiinama fidanii barrii dur dhaabanii barrii as banan. Eessa fiigare eessa fiigare fiigee darajamarra osoo caccabu dhufe wanni. بسم الله والله إذا نقدر أفرق يا داني تتويوني تو ويني عندنا قديت راسي فيديو ورا بجدتني نكتكم والله لازم يبدي ويني كم ترفدي أنا كم تكلمتني ويني أنا بسم الله كم ترفدي يسمنا فوتي كزام وهذا كان ترفدي متي أنا بسم الله ويني غادي رفني والله بري نتسبنا وانا كانت قلني سيني عند برمي على تاجرة أجين بريني أسبنا مناني وسما فيك درجة رفيقي في جود ويني أكم ترفدي متي درس وجين تايتني فيديو فتاجدتني فيديو سني ورا بودي تري والله جود مين كانت بنتي يمبيني مرقنا تبريدي أنا باوت أكركت كبدي على تاجر كزام ولا رفنيتني بريس بنام في جتني نفل ويني كجبيت مسمرة تايزني أساجر والله ويني ويني كانت ترفد والله جيت وانا كانت قلنسيني كم ترفد قيمتي يا ربي ويني أفرق وتاني جيت ويني كانت ترفد والله يا ربي يا كلمة ربي تجسني لك إنا لله وإنا إليه راجعون والله فتاة ديسني فيديو ورا بجري مرقت كم نمت تولانتي وصار بتاني جتشو فيديو درات سني فكها كسام على فتاة ديتني بسني فيديو ورا بجري أجين بودنا تلفن جتشو في كرا كلاسيك يوم في أجين بود ويني كانت ترفدي كرو والله برانية لأن قرو سينو جندم نسيتو في جولة دفني يسين دفتي قرو هاي كانت ترفدي ويو تكاكا ترفدي مبيكو يسمت نفوت تاري فيجي أسكو في نزانجر كلاسيك يوسي جنوكو الحمد لله وجيكي أفراغي سيجراما ماركو جراما ماركو نجرمي عامليكي يا ما تركو ما تجررير جوجيكي يفراغي سوايدري والله عندي ما البلسو ما البلسني جوجيكي يجي سيمبود يوالا ستوري مالكم كونا فكات ما أنا كسبي جربتو جرونا الفتي بياردا والله ويني قدن يودي تيجالي سمان هاي سنين جدي دريو فيديو كنا كدا وطن هذه باين سنجادة باين سنجالة دام دكيسانو لا سبسكرايبين
laayikii sheer illee godhaa እና ጓደኞቼ እየበረሃ ፉንኪያሌ ባየ tokko na dabbaree garuu jarri ijoollee ofii qabatanii deemanii ammadacha'anii nama dabbaru garuu ጓደኞota baratanii turbaan yoo bira dhaqxanii irraa haftan baay'ee na dabbara garuu wallaahi ana baay'ee na dabbaree jira guyyuu ጓደኞቼቱ አይ ምን አለበት እነሱ በሆንኩት ዛሬ ማለት ነው። ያ ረቢ አላህ ከቤት ደነገጥ ፋሚሊወን ያ በረደ ቪዲዮ ብራትን ኢንሻአላህ እንደዛ akkasuma ደግሞ na jajjabeessa ሰብስክራይብ ላይክ ናፍቁዳ እንዴት ተጠቀሙልኝ ስኒፍ ከና jechuudha እና ክላሲን ተወሌ ታና ሰብስክራይብ ላይክ እንደያቲና ነገረ ናፍቱራ isinin jaaladha hunda keessanuu bye bye ወዳችኋለሁ ሰብስክራይብ እንዳትረሱ ሰብስክራይብ ናፍቁዳ እንደገሲናሽ